السلام عليكم اخواني، تحذير من بعض الاحاديث المنتشرة التي تنسب للنبي صلى الله عليه وسلم، وهي احاديث مكذوبة. احاديث مثلا اللي يبلغ الناس قبل رمضان يدخل الجنة، او يرسلها 10 اشخاص، ما شنو. احاديث سبحان الله ظاهرها باطل، يعني باطل، ماكو هيك كلام. فهذا كله كلام مكذوب عن النبي صلى الله عليه وسلم، وهو من اشنع انواع الاحاديث المكذوبة التي تكذب عن النبي صلى الله عليه وسلم. بل بالعكس، الحديث الصحيح وهو حديث من كذب علي متعمدا فليتبوأ مقعده من النار. يعني تخيل اللي يكذب على النبي متعمد. طبعا هذا الفيديو انا ناشره سابقا، لكن هذا للتذكره، لانه هذا الشيء يعني الناس قاعد نلاحظ انه موجود، قاعد ينشرون بعد موجود هذه الاشياء. فانت اذا يجيك هيك شيء لا تنشره، لا تنشره. يقول لك يدز كذا شخص واللي يبشر الناس بقدوم رمضان قبل رمضان يدخل الجنة، ما لك علاقة بهالسوالف، هذا كله كلام فاضي. السلام عليكم.